السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ دعائیں ابا، ٹھیک ٹھاک۔ اے جتی جی پتر، حکم کر۔ بابے دا ڳنڈھ رکھ۔ اے ݙیکھݨا اے۔ ہاں پتر۔ اے سارا کھلیا پئے۔ 100 روپے لڳسی نی۔ اے کوں اے بھی ٹھیک۔ ایندا 100 روپے لڳسی نی، کوں کوکے شوکے لا تے مضبوط کر ݙیساں۔ ٹھیک ہے، اے کوں کیا ہے؟ اے کوں او چاہیے۔ ہاں، ایندا 30 روپے لڳسی۔ مطلب 130 دا۔ 130، پر توں ہݨ گھاٹے لڳدا پئیں، توں چلو 120 ݙے، مسئلہ کوئی نہیں۔ ٹھیک ہے؟ توں سودی بودی گھنسیں، بازار کوں چکر لا آسیں یا ہݨ بݨا رکھاں؟ میں سودی بس گھنی آندا پئے، گھنی آندا پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میکوں اے جتی ݙے، ٹھیک ہے، میں ہاں، جتی پائی ونڄ، جتی پائی۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ماشاءاللہ۔ جتی تیار پالش کر ݙے۔ تھوڑا اے تھلے ڳنڈھ ݙے۔ ٹھیک ہے۔ توں اے جتی پائی ونڄ۔ نہیں، چکر لا۔ سائیں، میں کتھاں چکر لا۔ کیا حال ہے نی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ ہاں، ہاں۔ توں سݨا دا؟ دعائیں ہوئے۔ اچھا۔ ہاں۔ کم صحیح۔ پہلے تیݙے دکان تھا یا نا؟ پہلے میݙا دکان ہا کالونی۔ ہاں، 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 ہاں۔ ہݨ میں اتھاں آ ڳیا تاج چوک تے۔ بس یار، مزہ نہ آ، روزی نہیں۔ روزی، صحیح روزی تھی نا۔ اتھاں ماشاءاللہ روزی صحیح تھی نا۔ چاہ پیسو سائیں؟ چاہ سائیں۔ چلو میں چاہ چائی آندا پیا۔ ہاں، ہوٹل ٹھیک ہے۔ ویسے یا گھر؟ اے ہوٹل ہے۔ ہاں، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹینشن نہ کر۔ ٹینشن نہ کر۔ توں ادھر ٻہہ، میں آندا۔ ہاں، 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 ٹھیک ہے۔ کیا؟ سامان تے کیا وجہ؟ میں کتھاں جاندے؟ میں کباڑ وچ ݙیساں، اے مڑی گزارا تھی ویسے، کباڑ وچ ݙیساں۔ چھوکرے کوں ݙیساں اتھے۔ پاݨی وچ ݙیواں، چھوکرا چاہ نیندا پئے۔ اے کتھوں ڳیا؟ Oh, no, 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 no. کتھوں ڳیا؟ کتھوں ڳیا؟ اݙا اݨواقف ہا، میں آکھیا لے کون ہے، میں گراہکی میں کہا تھیسے۔ میں کتھوں ڳیا، ہݨ ٻڈھے دا جتی چھوکرا چاوݨ اوسے، ہݨ گراہک بݨے ڳچی وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جتی میݙے ݙاݙے دا میݙا۔ جتی پتر چور چا ڳیا، میݙا سارا سامان ہی چا ڳیا، پیسے وی چا ڳیا۔ نہ۔ آ جتی ہݨ چور چا ڳیا، لے کون ہا، میݙا واقف ہی نہ ہا۔ توں کتھاں ڳیا ہاویں پچھے؟ میں ڳیا، میں کہیا کوئی چاہ پلیساں، او میں ایݙے ڳیا ہوٹل ݙے، جتی چا ڳیا۔ ہاں، میں جتی ݙے بس، جتی ݙے۔ جتی کون ہے پتر، میں ٻئے چکر جتی ہے، سب جتی دا موجا چا ݙے۔ میݙا جتی میں اے ہݨ وجہ گھر ہے۔ ہݨ پتر میں کیا کراں، چور چا ڳیا، میݙا پیسے وی توں 700 روپیہ پیسے ہن، او ہی چا ڳیا۔ اے سارا پالش پالش چا ڳیا۔ میں تیکوں پولیس کوں ٻدھیساں بس۔ پتر اے ݙیکھ بابا، ہم میں ہݨ کیا کراں پچھے، میں ایویں ونڄاں؟ تیکوں توں وی جتی میں دکان لکھاں کہ بازار کوں تیکوں جتی چا ݙیساں، توں پائی وی۔ فی الحال۔ نہ بس۔ نہ بس۔ No, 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 no. خدا، خدا، خدا۔ جتی گھنڈے پتر ڈاکا خدا کوں۔ خدا کوں، خدا کوں، خدا کوں۔